بەڵێ هەر لەسەر ئەم بابەتە لەگەڵ میوانەکەم قسە دەکەم، بەڕێز دکتۆرە ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق لە بەغداوە ڕاستەوخۆ لەگەڵمە. دکتۆرە سپاس کە لەگەڵ کوردستان 24 ی. پێتوایە کە ئەمشەو هەڵەبجە دەبێتە پارێزگا؟ سڵاو بەڕێز، تەبعەن دەربارەی پارێزگابوون حەلەبچە بنسبە بۆ مە وەکی فراکسیۆنێن کوردستانی بتایبەتی پارتی دیموکراتی کوردستان ئەم ئەڤرۆ کەلڤێرێنە دهیش ئەم تەبعەن ئامادە بوونت ناف هۆڵا پەرلەمانی دا تەبعەن لبەر هندەک هۆکار ڕاستی وەکی ئەم بێژین جەلسەکە نەهاتە کرن هیڤیدارین ئەڤرۆکە ئەو یعنی حەلەبچە ببتە پارێزگەه یا 19 لە عێراقێ دا. و تەبعەن یا چارێ لە هەرێما کوردستانێ دا و هیڤیدارین خەلکێ حەلەبچە بێهنە تەعویز کرن لسەر وێ هەمی ئەو زوڵم و زۆرداری ئەوە هاتیە کرن دەر حەقی وانت ساڵەنێت کەڤنار. باشە پێت وایە دکتۆرە ئەوەی کە دوێنێ نیسابی یاسایی تەواو نەکرا پەرلەمانتاران نەهاتنە هۆڵی کۆبوونەوەی پەرلەمانەوە تەنیا سەیرکردنی یاری نێوان عێراق و فەلەستین بوو یا نە هۆکاری سیاسی دیکەی لە پشتە، فراکسیۆنەکان یەک دەنگن لەسەر ئەوەی کە دەنگ بە پارێزگابوونی هەڵەبجە بدەن؟ واللهی ڕاستی تشتێکی معلن نەبوویە کو ئەم یعنی کەس نەگوتێ کو معلن مەسەن ئەم دژی پارێزگا بوونە حەلەبچێنە بەس بیرا من تێتەوە پێشی تقریبا ساڵێکێ ئەڤە مەقت قراءە ئێکی و قراءە دوویە بێس شک دەرفەت هەبوویە کە بێتە ناف جەدوەل ئەعمال دە و دەنگدان سەر بێتە کرن بەس بێشک طبعا هەندێک هۆکارن سیاسیش هەنە دەربارەی تشتێ دیکەش هەبوون هۆکارێت دیکە بێت لاوەکی وەکی ئەو لعبات ناوبەرە عێراق و فەلەستین بەس یعنی من دیت مثلا هەندێک ئەندام هەبوون ئینان وەرەقە ئینان على اساس بۆ تەوقیع کردن سەر پارێزگا بوونە مثلا الزبیر هەندێک پێشی ساڵێک تقریبا ساڵێک و تشتەکە باسی هەندێک کرد و على اساس پارێزگا بوونە تەلەعفەر پارێزگا بوونە فەلوجە بەس بڕاستی حتانو کە یعنی دهی مثلا ما تشتە گولێ نەبی کو تشتێکی معلن هەیە کو کەسێک بێژیت هان کوتلەکە سیاسی هان کوتلەکە نیابی بێژن ئەم دژی پارێزگا بوونە حەلەبچەنە هەمیات گوتی بەلێ بەلێ و درستە بەس پار وەختێ بۆیە واقع حال بڕاستی مە نەدیت هەمی ئامادە بنت ناف هۆڵێدا. بەڵێ دکتۆرە ڤیان هەر جارێک کە بابەتێکی گرنگ دێتە پەرلەمانەوە زۆر جار پەرلەمان ئەو شەرعیەتەی خۆی لە دەست دەدات یا دەکەوێتە ژێر کۆمەڵێک کاریگەری کۆمەڵێک لایەنی سیاسیەوە چی وای کردووە کە بەهای دامەزراوەیی بۆ نموونە شوێنێکی یاسادانان و دەسەڵاتێکی یاسادانان وەکو پەرلەمان لە عێراق لاواز بێت یا بەهای خۆی لە دەست بدات؟ وڵی تێنەگەشتم پرسیارەکە چونکو نوکەمە کۆمبوونا هەی کۆمبوونەن فراکسیۆنێن کوردستانینە مەبەستی پێشی تقریبا ساعت چارژی مە مەبەستی من لاوازکردنی هەبوو یا پارتی دیموکراتی کوردستان ژی. باشە لاوازکردنی دامەزراوە و دەسەڵاتە لە عێراق بۆچی بێ بەهاکردنی دامەزراوە و دەسەڵاتێکی وەکو یا دەسەڵاتی یاسادانان کە پەرلەمانە لە عێراق ئەوندە ئاسانە چی وا دەکات کە بەم شێوازە بێ بەها بکرێت؟ یەعنی گەلەک هۆکار هەنە بڕاستی ڤێ خۆڵێ بتایبەتی گەلەک هۆکار هەبوون بۆ لاوازبوونە ئەم بێژین ئەنجومەنی نوێنەران هان دەسهەڵاتە یاسایی یەعنی ساڵا ئێکێ ئەساسەن تەقریبەن دەوام نەبوو مظاهرات هەبوون ناڤبەرا هەر بخۆ شیعەدا یەعنی متظاهرین ناف ئەنجومەنی نوێنەراندا بوون تقریبا ماوەی دو سێ هەیڤەکە ئەسڵەن یعنی هەر جەلسە نەبوون پشتی وێ ئەو بۆ ئقالە کردنا سەرۆکێ ئەنجومەنی ئەساسەن یعنی نظام یعنی تەکاملێک نینەت ناڤبەرا یاسای دەسهەڵاتە تەشریعی هان ئەم بێژین یا یاسایی گەل مەسەلەن دەسهەڵاتە تەنفیزی یعنی هەندێک کێشە و گرفتن هەنە هەر ناف ناف ماڵە شیعەدا چونکو ئەم بێژین ناف یعنی ئەنجومەنی نوێنەران داعاتە 183 ئەندام هەنە شیعە وەختی ئەو بەشدار نەبن هەندێک جارە هۆکاریش هەبوونە مەسەلەن لایەنە سنە تایبەتی تەقەدوم فترەکە درێژ مەسەلەن بەشدار نەبوون البەر vê هەندێ بەڕاستی یعنی گەلەک هۆکار هەنە بەس یەک نەتیجەیە هەیکو فعلا vê خۆڵێ ئەم بێژین دەسهەڵاتە یاسایی یعنی یا لاواز بوو یا هەندە گرنگیا خۆ نەبوو بەرامبەری ئەسل مەسەلەن یاسای تەنفیزی العفو دەسهەڵاتە تەنفیزی. بەڵێ دکتۆرە ڤیان ئەگەر ئەمشەو ڕێژەی یاسایی پەرلەمان بۆ ئامادەبوونی پەرلەمانتاران لە پەرلەمانی عێراق تەواو بکرێت پێتوایە کە دەنگ بە پارێزگابوونی هەڵەبجە دەدرێت وەکو فراکسیۆنە کوردییەکان تا چەندە یەکدەنگن و کارتان لەسەر ئەو بابەتە لەگەڵ لایەنەکانی دیکە کردووە؟ یعنی مە بتن مە مە هەمیە مە پێک ڤە مە کارێ کری بۆ ڤی بابەتی من باس کرد مە پێک ڤە ئەم وەختێ خودا بەشدار بووین القراءة ئێکێ قراءة دویێ المفاوضاتە چەندین جار ئەم الگەل سەرۆکاتی ئەمێت ئاخفتین مە باسی ڕۆژا یعنی 16 سێ بە دو ساڵە ئەم باسی هەندێت کەین چەندین ساڵە ئەمە باسی ڤی بابەتی یەکری. Nûke ji hal hazir teban hemî fraksiyonên Kurdistanî pêk ve şol dikin. Hîvîdar im kes muzayede ser kesê neket. Em hemî wekî Kurd şol dikin bo Helebçe. Helebçe Helebçe hemiyan e. Helebçe Helebçe hemiya Kurdan e. Îstîhqaqa wê ye. Helebçe birîndar e lewma bi rastî hemî fraksiyonên Kurdistanî pêk ve debît wekî êk tîm, wekî êk ferîq pêk ve li gel teban hîvîdarên gel fraksiyonên dîke ku hemî ئەڤڕۆکە بەشدار بن و بهێنە ناف ئەنجومەنی نوێنەراندا و دەنگدان بکەن. کوتلە سیاسیەکانی دیکە هیچ مەرجێکیان بۆ کورد داناوە؟ بۆ نموونە لە بەرامبەر پەسەندکردنی یاسای دەستەی حەشدی شەعبی مەرجی دەنگدان بە بە پارێزگابوونی هەڵەبجە بۆ کورد دابنێن؟ نا حتا نوکە ئەڤ بابەتە ناتیە بەحس کردن بەس تایبەتی ناف جەدوەل ئەعمالدا ئەڤڕۆکە بڕاستی هەیکەلیە حەشد شەعبیش یا تێدا هەی حتا نوکە گفتوگۆکە هەی یعنی ناف بەرە ئەسڵەن شیعەدا کو ئەو ئەو یاسا مەسەلەن دچەوا بیت بەس حتا نوکە چ شەرت و شروط بەرامبەری مە نەداناینە هەرچەندە ئەم نەشێن بێژین یعنی ئەو دبینتە بەت ناف ئەنجومەنی دا کە دچەوا چێ بیت یعنی ناف ڕۆژە قاعە ئەم بێژین یا دەنگدانێ دا هان هۆڵە ئەنجومەنی دا بەس یا گرنگ ئەوە کو فەقەرا ئێکێ ئەب خو دەنگدانە لەسەر حەلەبچە فبن باوەڕ ناکەم تشتێکی دیکە بێتە پێش و ئەسڵەن ئەڤڕکە چ دەنگدانێ دیکە نینە ژبلی دەنگدان سەر قانونێ معادلة الشهاداتە دەنگدانەکیشی هەی سەر هەندێک قانونی دیکەش وەکی ئەم بێژین التعلیم الأهلی هان تشتێکی هۆیە هەی یعنی ئەڤە گرێدانی نە تشتی سیاسی. باشە دکتۆرە کەواتە بەگشتی نیەتێک هەیە بۆ ئەوەی کە ئەم پرۆژە یاسایە لە پەرلەمان تێپەڕێت و دەنگ بە پارێزگابوونی هەڵەبجە بدرێت، ئەمە دەبینن ئێوە لە نێو پەرلەمانەوە؟ بڕاستی ئەس نەشێم بێژم یعنی ئەو تمین تەڤە نابێژمە تا یعنی خلال گەلەک جارا ئەف تشتە تێنە گۆرین خلالی ساعتەک و دو ساعتە حتا نو کە چ لایەن معلن نەکریە گو بێژی ئەس ناهێمەت ناف ئەنجومەنی دا هان چ معلن بیت بێژت ئەس دژی حەلەبچەمە من باس کرد هەندێک ملاحظاتت هەین هەندێک فراکسیۆن مثلا طلبا کری مثلا فلوجة هندك هندك طلب کرد بو تل عفر هندك دهی طلب تکر على اساس زبير بەس کەسەک نینە کو بێژی ئەز دژی حەلەبچەمە هاندەک دانێ بۆ حەلەبچە وتمین تەڤە بڕاستی خلالی ڤێ ساعەتە تێت نوکە دێ دیار بیت ئایا ئەو درست بوون البەڵێنێت خۆ هان نە. بەڵێ بەڕێز دکتۆر ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق سپاس لە بەغداوە لەگەڵمان بووی.